خب سلام علیکم دوستان عزیز، خوش آمدن به کانال همنوا. من هستم با شما علی اکبر قربانوف. خوش میگذاریم برای یک بسیار نفر گفتن که یک چند نمود خوراکی ترکی که بسیار در شهر گازیانتپ مشهور است، نامش لحمجون می باشد. با کانال همنوا ابونه شوید و نوارهای بهترین را از دست ندید. بسیار چی تیار میکنم؟ درونش ده پمیدور است، گوشت قیمه است، بعد چی است؟ پیاز هم خیلی صورت میکنن از خیلی با اختونن میبینینش ده با اختون میبینین از مثلا چی نموده هم لحمجون. بسیار خوراکی با مزه، خیلی برای خوراکشون بسیار خوبه ده. یک همکورسون دعوت کرد که بیا لحمجون بخوریم. ما هم شیشتیم برادر دماشیم و رفته استیم. ای دماشا بود تماشا میکنیم، انتظار شیم. دوستان عزیز، از ما اومدیم بنزین منتهام شد، در نیمی راه موندیم. از این نمیده زبقف کرده اجداد گیستیم، زبقف کن و پیره موشیم و چی را داریم. والله ne olsun ya. Aynen. خیلی بود دوام میتیم. آزیرین درون همون لحمجون در گوشت پوشت چیزی که باشد همون را گرم کیستیم از میبرین در نانوای خونه میتیم. این همه درویم و evet. Ben Tacikistanlıyım. Olur. Sağ olasın Akava ya. Lahmacun anamı yani. Buyur abi. Çocuk musun o? O video arkadaşlar yapalım, teksin fırının içinde çeksin istersen. Fırın içine çeksin sana. Aynen, ateşi. Budunu yere gidecek. Çekim işte, tamam güzel. خوب دوستان عزیز، ما اومدیم این لحمجون رو تیار کردیم. لحمجون گفتگیمون همه چیز میشود از خمیر میکنن، درونش گوشت، پیاز، پمیدor در نانوای خونه میکنن. Ve Ziya abi sana çok teşekkür ediyorum bunu yaptığın için, ziyafete çağırdığın için. Çok teşekkür ederiz size. Afiyet olsun. Gaziantep'in en özel yemeklerinden bir tanesi olan lahmacunu değerli arkadaşım, kardeşim Ali Ekber ve Muhammed için bugün yaptırdık. İnşallah beraber bu yöresel yemeğimizi yiyeceğiz. Umarım beğenirsiniz. Afiyet olsun. Eyvallah, teşekkür ederiz. Buyurun arkadaşlar, maramatne. Limonu da sıkalım. Aval limon میکنیم بولشته شروع بعد میپیچونیم جورا دیگه نه خیلی پودینه و دیگرش هم میتونیم که مقصد معده kadar فرقیم. میتونیم که ای بند تشکیلیم، میتونیم که مقصد یک نمود خیلی دیگه نوشی جون میکنیم. خیلی زنده باشیم. تشکر زیاد. ویدیو دا لایک کنیم. خب دوستان عزیز، نوار ما با آخر رسید.
اگر ویدیو با شما پسند اومده باشه حتما لایک کنید و در کانال سابسکرایب کنید تا ویدیو دیگر خداوند نگهبان یارتون باشه. زردال و ایراخ مزمتا در سایه باغ مزمتا بردیلی داغ مزمتا مانندی انار مزمتا